خیر۔ واجہ دگہ سوالے پدا شیخ تئی گوما سوالے۔ سوال چے وڑیں کہ سورہ مائدہ آیات نمبر 3، ایشی توکا اللہ سبحانہ تعالی بازیں احکامات جو است مسلمان استا بیان کتا، تو براتے گوشی شیخ مشرح بکا۔ جی، اللہ رب العالمین سورت مائدہ اولی آیات توکا گوشی، اے ہما مردماں کہ شما ایمان آورتا، اللہ رب العالمین کتگیں قول و قراراں پورا بکنے۔ پدا دیما اللہ رب العالمین بیان فرمائنی کہ چار پاد شمئے واسطہ حلال کنگ بوتگا، مثلاً گوک، پس، ہشتر۔ دیما فرمائنی، الا ما یتلی علیکم، ابید ہماہاں کہ دیما شمئے واسطہ بیان کنگ بنت۔ آنو کجام آں؟ آہاں اے آیات توکا اللہ رب العالمین بیان کنگا ایں۔ اللہ رب العالمین بیان فرمانی، حرمت علیکم المیتة والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ۔ حرام کنگ بوتگ شمئے سرا مردار و ہون و حکے گوشت و ہما جناور کہ آئی سرا بید چہ اللہ دگری نام گرگ بوتا۔ ادا اللہ رب العالمین بیان فرمانی، حرمت علیکم المیتة، حرام کنگ بوتا شمئے سرا مردار، یعنی چمی ہلاریں جناورانی توکا اگیں یک جناورے آ کشگ مہ بی، ہما وڑا کہ مارا شریعت ء حکم داتا وت بمری، آ حرام ایں، آئی ورگ جائز نہ ایں۔ بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم ء دو چیز استثناء کو ابید کہ آہانی ورگ جائز ایں۔ فرمائنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء، احلت لنا میتتان ودمان، کہ مئے واسطہ دو مردار اور دو خون ہلار کنگ بوتا۔ انچو کہ اللہ رب العالمین دیما بیان فرمانی، والدم، اور خون ورگ ہم حرام ایں۔ چدا چہ مراد کجام ہون ایں؟ اللہ رب العالمین دیما فرمانی، او دما مسفوحا، ہما خون کہ تو جناورا کشے ہلار کنگ ٹیما ہون رچی، آہی ورگ حرام ایں۔ بلے حدیث تھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو چیزے ورگ اجازت دا چہ مردارینانی تہا، آ کجام آں؟ السمک والجراد۔ یکی ماہیگیں کہ آ ہلار کنگ نہ لوٹی، انچو تو اے کشے آ مرتا، آئی ورگ جائز ایں۔ اور دومی ہمیں مدگ، رمبے مدگ کہ تو ڈگاراں تباہ کنان کنت رو، اشی ورگ ہم جائز ایں بغیر ہلار کنگا۔ اور والدمان، اور دو خوناں کہ آہانی ورگے ہم اجازت اللہ رب العالمین داتا۔ آ چیا؟ الکبد والطحال، یکی جگر ایں اور دومی نیم پس، بلوچی ء نیم پس گوشاں۔ اللہ رب العالمین دیما بیان فرمائنی، ولحم الخنزیر، اور حک ء گوشت ہم پہ شما حرام کنگ بوتا۔ وما اہل لغیر اللہ بہ، اور ہرچی کہ آ ہلار کنگ بوت ابید چہ اللہ ء دگری ء نام ء، آئی ورگ ہم ناجائز و حرام ایں۔ دیما بیان فرمانی اللہ رب العالمین، والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم۔ ہما کہ مرتگ چہ گڈوس کنگا یا پہ زدگ بوگا یا پہ برزیں جاگہیا چہ کپگا یا پہ کانٹی ء لگگا، و ہما کہ رستریا وارتگ بید ہمائی کہ شما ہلار کتا۔ ادا اللہ رب العالمین بیان فرمانی، والمنخنقة، ہما کہ مرتگ چہ گٹوس کنگا، یعنی مطلب ہمشیں بغیر ہلار کنگا گٹوس کنگ بوتگ مرتا، یکے وت گٹا گتا یا چیزے گٹے پستا لوجان بوتا مرتا، بلی حلالیں جانورے، بلے اشی ورگ ہم حرامیں۔ والموقوذة، موقوذہ ہما کہ پہ زدگ بوگا مرتا، یعنی ہما حلالیں جناور کہ آئیا لٹ جنگ بوتا یا چیزے آئیا لگتگ و آ تکلیف بوتا، چمے زدگی وجہا مرتا، اشی ورگ ہم ناجائز و حرامیں۔ والمتردية، اور یا چہ برزیں جاگہیا چہ کپگا چہ، یعنی چہ برزیں جاگہیا وت کپتا یا دگہ مردمیا تیلانک داتگ و کپتا ء مرتا بغیر ہلار کنگا، آئی ورگ ہم ناجائزیں۔ والنطيحة، یا پہ کانٹی لگگا، مراد ہما جناوریں کہ آئیا چیزے لگی چما تکلیفی وجہا، یا دو جناور وت ما وتا میڈاں کانٹے یکے دومیا جاں و یکیا لٹیا جتا، چمائی سببا مو، اشی ورگ ہم حرامیں، جائز نہ ایں۔ وما أكل السبع، اور ہما جناور کہ آیا حیوانے بکشی، کچکے یا ہوکے، گرکے، دگہ چیزے آئی وا، اشی ورگ ہم جائز نہ ایں۔ دیما اللہ رب العالمین بیان فرمانی، الا ما ذکیتم، بید ہمائی کہ شما ہلار کتگ۔ یعنی ادا اللہ رب العالمین اے جناورانی ذکر کو، ہما کہ پہ گٹوس کنگا مو یا زدگ بوتمو یا چہ برزیں جاگہیا کپتمو یا کانٹیا لگتمو یا حیوانیا کشت، بلے اے ہمے وقتا شما دیتاں کہ آہانا ساہ مان ایں، انگتا مکمل نہ مرتا۔ الا ما ذکیتم، ابید ہمائی کہ شما ہلار کو، یعنی یک پسے چہ کوہ سرا کپت یا یکیا جا یا حیوانیا وارتگا یا گٹوس بو، چونیں سببیا کپت، بلے پیسر کہ آئی ساہ درے تو مکمل بمری تو دی، تو آ زرت و ہلار کو، بسم اللہ، اللہ اکبر کو، آئی ورگ جائز ایں۔ یعنی بغیر تئی ہلار کنگا وت کجام وڑا جانورے وسرا بمری ہلارینے، آئی سبب چی بہ بی، آئی ورگ جائز نہ ایں۔ وما ذبح علی النصب وان تستقسموا بالازلام ذلکم فسق، و ہما کہ کشگ بوتگ پہ ٹکانی سرا، و اے کہ ونڈ بہر بکنت پہ تیرانی سرا، اے گناہ کار انت۔ ادا اللہ رب العالمین لہتے چیز بیان کنگا ایں کہ مسلمان دین اسلام آیگا چہ پیسر اے کار مکہ مشرک و کافراں کتگاں۔ اللہ رب العالمین بیان فرمانی، وما ذبح علی النصب، و ہما کہ کشگ بوتگ پہ ٹکانی سرا۔ حدیث تہا کہ اشی تفسیر مجاہد بیان فرمانی کہ مکہ توکا 360 مکتگیں سنگ ہستا ابید چہ بتاں، یعنی آ بت بے نہ کہ چہ انچو بت مکہ تہا بوتا، چاہاں چہ ابید دگہ 360 سنگ بوتا۔ کافراں ہمشانی تعظیم واسطہ نذر و نیاز کو، قربانی کشت ہمشانی واسطہ پہ بتانی ناما۔ تو اللہ رب العالمین بیان فرمانی، شانی ہم ورگ ناجائز و حرام ایں۔ وان تستقسموا بالازلام، و اے کہ ونڈ بہر بکننت پہ تیرانی ناما۔ اشی معنی و مقصد ہمشیں، علماء ذکر کتا تفسیرانی تہا کہ جہالت زمانگا، جاہلیت زمانگا عربانی رسم و رواج ہمشہ کہ یک مردم یا سفرے کنگیا یا سورے کنگیا، ہما بت کہ آہانی کرا تاں، آہانی کرا سے تیر ایر کتگا، یعنی سے چیزش ایر کتگا، تیر وڑیں، یکے سرا لکھتا افعل، بزاں بکن، یکے سرا لکھتا لا تفعل، بزاں مکن، یکے سرا ہچ نہ لکھتا۔ لہتے علماء گوشی یکے سرا لکھتا امرنی ربی، بزاں منا منی پروردگار حکم داتا، بزاں اے کارا بکناں۔ نہانی ربی، دومی سرا لکھتا منا منی پروردگار منع کتا، بزاں اے کارا مکناں۔ سیمی سرا ہچ نہ لگتا۔ اے ہما بتانی مجاور و پانگوانی کرا ایرتاں۔ وقتے کہ مردم یا سفرے کنگی بو، یا سانگ و سورے کنگی بو، گڑا ہمشانی کرا شتاں، گوشتے تو تیراندازی بکن بتانی سرا، بارے مئے قسمتا چی درکے؟ اگاں ہمے نشان درت کہ بکن یا من اللہ، منی پروردگار حکم داتا، گڑا آئی وتی کار کو۔ یا ہمے نام درت کہ منا منی پروردگار منع کتا یا مکن، گڑا آئی کار نہ کو۔ یا ہما کاغذ درت، ہما تیر کہ آئی سرا ہچ نہ لگتا، نہ لکھتا، گوشتے کہ دوبارہ بکن تاکہ یک چیزے درے۔ یعنی آنی عقیدہ ہمشہ کہ مئے نفع و نقصان چمشانی سببا باں۔ اللہ رب العالمین چی چیزا ہم مسلمان منع کو۔ انچو اے دور توکا ہم بازیں مسلمان کہ پال جننت وغیرہ کنن، وتی قسمتا چاراں، نمشتانک ذریعہ، دگہ چیزانی ذریعہ، اے دروہا ناجائزاں، شہ حقیقت نے۔ ہمے وڑا مہلوک وتی مستقبلا ہمے برج وغیرہ اخبارانی تہا مانا، ہمشان چاریت تو وانی کہ باندا چے بی، مستقبلا من چے باں، اے دروہا دروگاں۔ مسلمانا اشانی یقین مردم بکن، توبہ نعوذ باللہ، چہ اسلام در کے۔ اشانی وانگ ہم اجازت نہیں کہ شم بوانی، پرچہ آ کہ مردم آیا دین تہا باز معلومات نہیں، آئی ذہن تہا تشویش پیدا کن۔ اللہ رب العالمین بیان فرمانی دیما، الیوم یئس الذین کفروا من دینکم فلا تخشوهم واخشون۔ مروچی ناامید بوتاں کافر چہ شمئے دینا، بزاں کافر مرچی ناامید بوتاں چہ مسلماناں کہ مسلمان ہمایانی ہمدرور و ہمرنگ بباں، ہمایانی کرتوتاں بزوراں، ہماہانی کارکردگیا بزوراں۔ پرچا کہ اللہ رب العالمین ءَ مسلمان ءَ منع کتا چہ ہما چیزاں کہ آہانی تہا مشرک مبتلا یاں، کافر مبتلا یاں۔ اللہ رب العالمین بیان فرمائنی، فلا تخشوهم واخشون، واخشون، چہ ہم مترسے، بلکہ چہ من بترسے، شمئے مدد کنوک مناں، شمئے کمک کنوک مناں۔ آ روچا کہ دین اسلام بندات بو، شما یک و دو نفر اتے، بلے منی اللہ رب العالمین ءَ شمارا قوت دا، شمارا طاقت دا، پوریں دنیا شمئے دشمن ءَ۔ بلے منی اللہ رب العالمین ءِ لوٹ ہمشہ کہ دین اسلام ءَ سربلند بکناں، تو کافرانی لوٹ ہمشہ کہ ما دین اسلام ءَ ختم بکنیں، محمد صلی اللہ علیہ وسلم ءَ بکشیں تاکہ دین اسلام گار بہ بی۔ اللہ رب العالمین بیان فرمانی، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ کافرانی لوٹ و خواہش ہمشہ کہ اے دین اسلام ءِ روشنائی ءَ ما گار بکنیں، ختم بکنیں۔ اللہ رب العالمین بیان فرمانی، اے دین اسلام کہ من شی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا وحی کنگ و دیم دیگا آں، شی ذمہ منی اللہ رب العالمین ءَ زرتا۔ توری شما کافر نوش ببے، تکلیف ببے، بلے منی اللہ رب العالمین اے دین ءَ پورا کناں۔ اللہ رب العالمین دیما بیان فرمانی، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ مروچی من توام کت پہ شما شمئے دین، و من توام کت شمئے سرا وتی احسان، و من گچین کت پہ شما دین اسلام بہ طور دین۔ یعنی دین اسلام اللہ رب العالمین ءَ مکمل کتا، آئی تہا ہچ وڑیں کمی مان نے۔ تاں قیامت ءَ دین اسلام دگہ کسی محتاج نہ ایں۔ دنیا ءِ معاملات بہ باں، سیاست بہ بی، لین و دین بہ بی، تجارت بہ بی، عبادت بہ بی، معاملات بہ بی۔ دیما اللہ رب العالمین بیان فرمائنی، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ مروچی من توام کت پہ شما شمئے دین، و من توام کت شمئے سرا وتی احسان، و من گچین کت پہ شما بہ طور دین اسلام۔ یعنی اللہ رب العالمین ءَ دین اسلام مکمل کت و مارا دا، آئی تہا ہچ وڑیں کمی نے۔ یعنی ما ہچ چیز ءِ محتاج نہ ایں تاں قیامت ءَ دینی معاملات تہا کہ ما دگرے ءِ محتاج بہ بیں۔ دین ءَ مارا درستیں چیز سکارینتا، آ تئی سیاست بہ بی، آ تئی معاملات بہ بی، آ تئی لین و دین بہ بی، تئی تجارت بہ بی، ہمساہگ ءِ حقوق بہ بی، مات و پت ءِ حقوق بہ بی، اسلامی حکم، حاکم ہما دنیا ءِ ملک ءِ مستریں بادشاہانی حقوق عوام ءِ سرا چیاں، عوام ءِ حقوق بادشاہ ءِ سرا چیاں۔ دین اسلام ءَ پرما ہچی پج نہ گتا کہ ما آئی محتاج بہ بیں۔ یعنی درستیں چیز اللہ رب العالمین ءَ مئے واسطہ بیان کتگ و مارا داتگاں اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اور ہرچی کہ حلالاں ہما روچا کہ اللہ رب العالمین ءَ بیان کتگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زند مطابقا حلالیں چیز پرما ہما ہاں۔ آ چیزے کہ آ روچی حرام کنگ بوتا، چود و بعد کس آیا ہلار کت نہ کانی۔ حلالیں چیز، حرامیں چیز درہا دین اسلام ءَ بیان کتگ و مارا داتگاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زندگی تہا، یعنی ہر چیز، ہر کار پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زند تہا اللہ رب العالمین ءَ مکمل کتگ و مارا داتا۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ بعد ما ہچی ءِ محتاج نہ ایں۔ یعنی ہر کارے کن دینی آئی ءَ بسمجھی، آ ضرور مارا چہ اللہ ءِ قرآن ءَ پیش بداری یا چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءَ پیش بداری کہ اے کار ءَ من کنگایاں دین ثابت ایں۔ اگیں ثابت نہ ایں، آ دینی بوت نہ کن۔ بلے عالمی ءِ گفتار ایں، بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اور قرآن ءِ گفتار ءِ خلاف ایں، آئی ءَ ما نزور ایں۔ مارا اللہ رب العالمین ءَ یک ہنچیں آدینکے داتا کہ ما ہر گفتار ءَ کاریں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمان دیما پیش کنیں، اللہ ءِ قرآن ءِ دیما پیش کنیں۔ ہر گفتار کہ آ اے دوئیں آئی تصدیق ءَ کناں، آئی ءَ مناں، آ مئے دین ایں۔ ہر چیز کہ اللہ ءِ قرآن ءِ تہا مان نہ ایں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءِ تہا مان نہ ایں، آ رندا آئی ءَ ہر کہ بگشی چونیں واجہ و شخصیتے بی، آ دین بوت نہ کن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائینت کہ ہچ چوشیں چیزے نی کہ آ شمارا جنت ءِ نیمگا با، اے کہ من شمارا آئی حکم داتا۔ ہچ چوشیں چیزے نی کہ آ شمارا جہنم ءِ نیمگا با، اے کہ من شمارا چہ آئی منع کتا۔ امام مالک رحمہ اللہ بیان فرمائنی، من ابتدع فی الاسلام بدعة یراها حسنة فقد زعم ان محمدا صلی اللہ علیہ وسلم خان الرسالة۔ ہر کسے یک نوکیں کارے دین ءِ تہا بکن، پدا بگشی اشیا بکن و اشی کنگ ثواب ایں، آ بزاں ہمے بسمجھی کہ توبہ نعوذ باللہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دین ءِ خیانت کتگ و مارا سرے نہ کتا۔ پرچہ تو یک ہنچیں نوکیں چیزے گوشگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مارا نہ گوشتا۔ اور اللہ بیان فرمانی، الیوم اکملت لکم دینکم، من پہ شما شمئے دین پورا کتا، یعنی ہچی پش نہ گتا۔ یعنی آ چیزے کہ اللہ ءِ رسول ءَ مارا نہ گوشتا، قرآن ءِ تہا نیستیں، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ بعد آ دینے بوت نہ کن۔ دین ءِ ہر معاملہ ءَ مئے رہبری و رہنمائی ءِ واسطہ مارا ہمے دوئیں چیز چارگی آں، اللہ ءِ قرآن، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمان۔ اللہ دیما بیان فرمانی، فمن اضطر فی مخمصة غیر متجانف لإثم فإن اللہ غفور رحیم۔ نو ہر کس کہ لاچار بوت سکیں شدی ءِ تہا، میلان مکنت گناہ ءِ نیمگا۔ اے ہمے جناور کہ پیسر اللہ رب العالمین ءَ بیان کتگ اتاں، پنچ و شش ہپت، کہ اشانی ورگ ناجائز ایں، حرام ایں، بلے اللہ رب العالمین بیان فرمانی، یک مردمے ہنچیں سفرے آئیں یا ہنچیں ڈکالے اتک، ہنچو لاچار بو کہ آئی ءَ شدا ہما اندازہ جتا کہ آ اگاں نوں مہ وا مری، گڑا آئی ءَ اجازت ہا کہ وتی موت ءِ بچگ واسطہ ہمے حرامیں جناوراں چہ چیزے بوا پہ وتی بچگ واسطہ۔ علماء گوشاں اے اندازہ ہم نہ کہ آ وشیں گلیں میلانیں پہ ہمائی نیمگا کہ من وراں وتا سیر لاپ کناں، بلکہ نہ، بلکہ ہما اندازہ بوا تاکہ آئی سرا موت میت، وتا دگہ جاگہے ءَ سر بکن، پدا حلالیں چیزے بوا۔ یعنی سکیں مجبوری حالتا کہ مردم زان، اگاں من چے حرامین مہ وراں، منی جان خطرہ تہا ایں، من مراں، گڑا آئی ہمینچو ورگ ءِ اجازت ہے تاکہ مہ مری۔ فإن اللہ غفور رحیم، بے شک اللہ رب العالمین مزنیں مہربانے اور مزنیں بخشوکے۔ یعنی آ مردمے کہ لاچاریں، مصیبتے تہا کپتا، آ وتی جان ءِ بچارینگ ءِ واسطہ چمے جناوراں چیزے وا کہ اللہ حرام کتگاں، اللہ رب العالمین اشیا جست نہ کن، اے گناہگار نہ بی۔ پرچا؟ پرچا اشی اصل مقصد اے نہ کہ من حرام ءَ بوراں، اے وتی جان ءِ بچارینگ واسطہ اشیا ورگائیں، تو اللہ رب العالمین اے چیز ءِ اجازت۔